باب نهم. سه تا فرشته اییدی ایبراهیمٚ خانه. ایتأ روزٚ گرما دورون، ایبراهیم خو خیمه جلو نیشته‌بو. ایوره کی بیده کی سه تأ مردأی اونٚ چومٚ جلو بپا ایسه‌ییدی. گولٚ زأکأن، ایبراهیم نأنسته کی جٚه ا سه نفر دوتأ فرشته بید و ایتأیم خودٚ خودا بو کی فرشته مأنستن ظاهر بوسته‌بو. ایبراهیم کی اوشأنه بیده، بودوبسته بوشو اوشأنٚ پیشواز. ایبراهیم زود بوشو خیمه دورون و سارایَ بوگفته: تندی بوکون، خورم آرد اوسن، خمیر بیگیر، چندتأ نان بپچ. بسون ایبراهیم بودوبسته بوشو، ایتأ جوانه خورمه مانده‌یَ اوسده، ببرده خو نوکرَ فده کی اونٚ سر ووینه و غذا چأکونه. بزین او خوراکیأنَ خو میهمانأنَ فده و خودشم اوشأنٚ ورجه بپا بیسه تا کی غذایَ بوخورید. اوشأن اونَ وورسه‌ییدی: تی زن سارا کویه ایسه؟ ایبراهیم بوگفته: اویه خیمه دورون ایسه. ایتأ جٚه اوشأن کی خوداوند بو، بوگفته: بدن، سالٚ دیگر هه موقع کی وأگردم تی ورجه، سارا ایتأ پسر دره. سارا خیمه درٚ سر ایسه‌بو و گوش کودن دوبو. هطو کی بیشنوسته، خو دیلٚ دورون خنده بوکوده و بوگفته: هسه کی پیرَ بوستم تأنم زأی بأورم؟ خوداوند ایبراهیمَ وورسه: چره سارا خنده بوکوده؟ مگه کاری ایسه کی خودا ره سخت ببه؟ سالٚ دیگر کی وأگردم ایم تی ورجه، سارا ایتأ پسر دره. پورزماتی نوگوذشته کی خوداوند خو قولَ عمل بوکوده. سارا شکم اوسده و زایدارَ بوسته. ایبراهیم اونٚ نامَ ایسحاق بنه و خو پسر زأکَ کی 8 روزه بو، ختنه بوکوده، چونکی خودا قبلٚ ا ایتفاق ایبراهیمَ بوگفته بو: ختنه نیشانه‌یٚ او عهد و پیمانیه کی امی میأن نهه. ا زمان ایبراهیم 99 سال دأشتی.